قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. اور ای رمضان توکا دگہ جو یک چیزی ہستیں، آ فرض ہیں، آ رکشا صدقہ فطر، یہ بھی فرض ہیں۔ حدیثاں توکا لفظ فرض استعمال بوتا، فرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لفظ فرض استعمال بوتا، سمجھتے ہیں نا؟ تو لہذا صدقہ فطر کشگ بھی فرض ہے۔ صدقہ فطر وتی طرفا، وتی نابالغیں چکانی طرفا، ہر مردمارا صدقہ فطر کشگ فرض انت۔ عن ابن عباس رضی اللہ عنہ قال: فرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم زکاة الفطر طهرة للصائم من اللغو والرفث وطعمة للمساکین۔ سمجھتے ہیں نا؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم صدقہ فطر فرض کتا۔ اشیا چی تئی رمضان جو رفث باں، گناہ باں، لغو باں، سمجھتے ہیں نا؟ ای درو ختم کنگ باں، ای درو ایتی گناہ معاف کنگ بنت۔ ای تئی روچگ دارا را پاک و صاف کنت، تئی روچگاں توکا جو غلطی ہیں، اشانا پاک و کنت۔ مطلب اشیں انسان روچگے دوران کمو غلطی کنت، ای درو ہمشی وجہ چی پاک صاف بنت۔ حتیٰ کہ ہما گونڈو کہ مطلب آئی سر روچگ فرض نہیں بھی، آئی طرفا بھی صدقہ فطر، مطلب ای رمضان یک احترامی، آئی طرفا چی بھی صدقہ فطر آئی پتے سرا فرض و واجب کہ ادا بکن۔ تو لہذا ای چیزا ضروری انت۔ اللہ رسول فرمائے، من اداها قبل الصلاة فهي زکاة مقبولة، یعنی عید نماز چی ساری ساری تری ادا کنگی انت۔ رمضان توکا کجام بھی ٹیم بے تو ادا کت کنے۔ رمضان چی ساری یعنی ادا نہ باں کہ رمضان پر نہیں، لیکن رمضان توکا ای ادا کنگی انت۔ اگر یکی عید بوت تو ادا نکو، رمضان بوت تو ادا نکو، گڑا پدا آئی نیمگا چی صدقہ بھی، آ ثواب، آ جو خوبی، آ انعام جو آئی واسطہ یار نہ رسنت۔ تو لہذا ای پوری ماہ مردم یعنی کہ وتی صدقہ فطرہ ادا بکنت، نیت بکن کہ ای منی مطلب اشیں چکانی فطرہ، یک چکے دیے، یا بری دو چکے دیے، ماہ مزن ہے تو دیاں کا کم کم ماہ۔ وتی طرفا، وتی چکانی نابالغانی طرفا لازم مردم وتی صدقہ فطرہ بکشی۔ اور صدقہ فطر یعنی کہ گندما چی احتیاطاً 2 کلو ہے، چونی یا 1.75 کلو بن، بلے احتیاطاً 2 کلو مردم بدن۔ او باقی جو، نا، کشمش، آدگہ چیزاں چی 3 کلو۔ تو یعنی گندم حسابا انو کلو 150 روپیہ ہے۔ تو احتیاطاً 300 کلدار۔ 300 کلدار ہر وتی چکے طرفا، وتی طرفا، اگر یکی وتی بالغی چکانی نیمگا بھی داں شر ہیں، تبرع ہیں، احسان ہیں۔ اگر نہ داں بالغی چک وتی وب بھی دیاں۔ تو بہرحال ای لازم انت مردم سرا۔ بلے بہتر ہمیشیں کہ ہر مرغ بال وت۔ آ کہ سیریں مردمی لازم نہیں کہ وتارا گندم سرا بداری۔ سیریں مردم بازیں جوے سرا، نائے سرا، کشمش سرا وتارا بداری۔ سمجھتے نا؟ جوے مطابق باں یعنی کہ 525، نائے مطابق باں 700 اور کشمش مطابق باں 2800، یعنی کشمش مطابق سیری مردم بایدیں بدن۔ چہ ای دیگا چی غریبی گدو بی، غریبی عیدا خوشو بی۔ تئی ہمیشی دیگا چی یک بیچارگی روچک شتر باں۔ تو باید ہمیشیں کہ مردم شتریں وڑیا بدنت۔ اگر یک مردمی مریضیں، روچک داشتنا کماشی، بایدیں کہ آئیے، مطلب اشیں کہ پوری ماہ صدقہ فطرہ مردم بکشی۔ نو ہمیں مطابقہ، مطلب گندم مطابقہ 9000 باں، جو مطابقہ 15750 روپی باں، نائے مطابقہ 21000 باں، کشمش مطابقہ 8400 باں، 8400۔ تو بایدیں مردم وتی کماشانی نیمگا، یا کہ ساری تی کماشی وفات بوتا، دگہ مردمی آرا رمضان فطر پراں، اور ہمیں پیما مطلب شی نماز بھی ہمیں فطر مطابقہ، یعنی کہ ما چی وشتی قیاساً، بلے روچگے و حکم موجود ہیں قرآن توکا کہ طرف فدیہ دیگی۔ نماز قیاساً ہمیں مطابق کتا، اگر یکی نماز قضا بوتگا نہ کتگی وفات بوتا، تو ہمیں مطابقہ آئی صدقہ فطر ہر نماز مطابقہ بدے۔ تو ایشی چی چی بیتی؟ آئی انشاءاللہ امید ہے کہ عذاب توکا تخفیف بی۔ اللہ پاک معاف کن، امید ہمیشی۔ من تو آئی پسماندگا، من تو آئی پد پشتا، من تو آئی پشت پدا، من تو آئی وارثاں۔ سمجھتے نا؟ پت میری آئی مال وراثت، من تو دمان رواں، مطلب اشی کہ وتی حقا گراں۔ کہ منا منی انچو حق انت، پتے مالا چی، گڑا ہمیں پتارا کہ صدقہ پر، روچک پر، نماز پر، گڑا منا ترا حق نہیں کہ من تو مطلب اشی آئی جاگہ بدیاں، بایدیں کہ من تو بدیاں۔ تو بہرحال کہ صدقہ فطر ضرور ادا بکنت۔ صدقہ فطر مطلب اشیں کہ پوری رمضان توکا ادا کنگ بیت۔ ڈنی مردم آ کہ وت ڈنا نشتگاں، ہما اودے مطابق وتی صدقہ فطرہ، ہما درہم و دینار مطابق بکشت و بایدیں ملکا اینگو راہ بدیاں۔ چہ ادا غریب سک باز انت۔ اگاں تی چک ہمیدا نشتگاں، آنی و ہمیدے حسابا بدے۔ سمجھتے نا؟ نوں ما مطلب اشی ہم یکیں گپارا داشتا کہ بس گندم حسابا صدقہ فطر دیگی، حالانکہ وڑ نہ انت۔ حدیث توکا چاریں چیز موجود انت۔ حدیث توکا آ کشمش بھی بارہ موجود ہے، من زبیب۔ حدیث توکا کشمش بھی موجود ہے۔ حدیث توکا من تمر بھی موجود ہے۔ سمجھتے نا؟ من قطن بھی موجود ہیں۔ تو بہرحال بایدیں کہ ما شما ہما حدیث مطابقہ وتی گنجائش، من شعیر بھی ہمیں حدیث توکا موجود ہیں۔ نو ما شما یکیں گلہ مطابق وتارا مداریں۔ صدقہ فطر بایدیں کہ ہر انسان بسمجھی کہ ای فرض ہے۔ سمجھتے نا؟ نو ہما مردماں رداک۔ بعض مردم گوشی، واجہ منا و ہچ نی، منا دگری صدقہ فطر داں، گڑا من پدا بدی، ترا کہ دگر ادا بس ترا بو۔ صدقہ فطر واسطہ یہ نہیں کہ مردمارا سال پورا بہ بی۔ صدقہ فطر ہمیشیں کہ ترا گنجائش کہ لگت، ترا مرچی روچا یکے ہمیچو زر دات کہ ترا صدقہ فطر تی درت کت کنن، تو بھی وتی ہم بدے۔ تو صدقہ فطر بایدیں ہر مردم، اللہ رسول فرمائے، من ذکر و انثی، مردین چہ جنین، حتیٰ کہ اللہ رسول فرمائے، گونڈویں، گونڈو نابالغ تک وتی صدقہ فطر آنی بھی بدیت کو۔ تو وقتی کہ نابالغیں چکار صدقہ فطر پر، گڑا بالغ وت سوچ بکن، گڑا آرا چون پر نی۔ تو منی عزیزاں، ای چیزے توکا وتارا سست مدارت۔ کوشش کنے وتی ہمسائے کہ غریبیں، کہ بزگیں، سمجھتے نا؟ انچیں انچیں مردمانی ہشت ہشت چکاں، 10 10 چکاں، بلے بیچارہ کی سجیں چکانا گد دوت کو دات نہ کناں۔ سمجھتے نا؟ ای چکانی واسطہ مطلب ہچ کت نہ کناں۔ چونائی من تو چچو قسم وراں، قسمانی کفارہ اللہ قرآن توکا فرمانی، او کسوتہم، کہ گد گورا بھی دے غریبانا۔ تو بایدیں کہ ما شما مطلب اشیں کہ وتی چچو قسم ما پروشتگاں، آنی کفارہ ادا نہ کتا، بایدیں ما گدے صورت تا ای رمضان کفارہ ادا بکنیں وتی۔ سمجھتے نا؟ نو ہما مردم کہ آ نہ صبح بیگا نان دات کن، نہ گد گورا دات کن، ہمائی واسطہ کہ سے روچ پد مت پد روچگ بہ بی۔ بایدیں ما شمے توکا کسے را گنجائش است، یعنی ای موقع انت رمضان ماہ من تو وتی قسمانی کفارہ ادا بکنی۔ صبح بیگا نانا چی مراد شی سحور و دبوج تو دات۔ سمجھتے نا؟ ابا ایتی سحور زراں، ایتی دبوج زراں۔ صبح بیگا تو دا وتی قسم کفارہ۔ تو اللہ پاک فرمانی 10 مسکینان صبح بیگا نان بوارینت۔ نو اگر 10 مسکینان تو صبح بیگا نان دات یا 10 مسکینان گد گورا دات، ای رمضان چچو مردم خوش بی۔ تو بہرحال ای چیزانی توکا وتارا مردم یعنی کہ ٹیٹ بداریت، بہرحال دعا بکنت۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى